سکر بئراج جي ڪنٽرول روم موجب سنڌو درياهه ۾ 6 لک کان 5 لک ڪيوسڪ پاڻي پهچڻ بعد وڏي ٻوڏ جو امڪان آهي. سکر، گڊو ۽ ڪوٽڙي بئراج وٽ هيٺين درجي جي ٻوڏ هلندڙ آهي، جڏهن ته گڊو بئراج وٽ پاڻي جو مٿيون وهڪرو 3,33,000 ڪيوسڪ، سکر بئراج جو مٿيون وهڪرو 2,66,000 ڪيوسڪ ۽ ڪوٽڙي بئراج جو مٿيون وهڪرو 2,44,000 ڪيوسڪ ۽ هيٺيون وهڪرو 1,11,000 ڪيوسڪ رڪارڊ آهي. درياء چناب مان 4 کان 5 لک ڪيوسڪ پاڻي پهرين تاريخ تي پنجند ۾ پهچندو، جڏهن ته راوي ۽ ستلج درياء جو 1 لک ڪيوسڪ پاڻي 3 سيپٽمبر تي پنجند وٽ پهچندو. دادو ۾ مبينا پوليس مقابلي ۾ زخمي ٿيندڙ نوجوان جي وارثن پوليس مٿان جڙتو مقابلي ۾ پٽ کي زخمي ڪرڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي زخمي پورهيت مظهر خشڪ جي ماء عنايتان خشڪ ميڊيا کي ٻڌايو ته دادو پوليس پٽ کي ڪيبن تان کنڀي ڪوڙي مقابلي ۾ هاف فرائي ڪري ڇڏيو، جنهن جي گرفتاري دوران واري وڊيو اسان وٽ موجود آهي، جڏهن ته پٽ فاروق کي به پوليس کنڀي گم ڪري ڇڏيو آهي. شڪ آهي ته پٽ کي ڪوڙي مقابلي ۾ زخمي يا قتل نه ڪيو وڃي. هنن پوليس اختيارين کان مطالبو ڪيو ته پٽ کي آزاد ڪرائي انصاف ڪيو وڃي، جڏهن ته رابطي دوران S S P Dadu Amir Masood Solangi ڪوشش جي نمائندي رضوان منگي کي ٻڌايو ته مظهر خشڪ جو نالو ڏوهارين جي لسٽ ۾ شامل آهي، پوليس ڪوڙي مقابلي ۾ ڪنهن به بيگناهه کي نقصان نه پهچائيندي. اڏيرو لال جي ڳوٺ غلام رسول هنگورو جي پرائمري اسڪول ۾ ناقص مٽيريل استعمال ٿيڻ خلاف اسڪول جي استادن ۽ شاگردن سميت ڳوٺاڻن پاران ٺيڪيدار خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي ممتاز ڇٽو، سليم ڇٽو ۽ ٻين چيو ته ٺيڪيدار ٻن سالن کان رقم جاري ٿيڻ باوجود اسڪول جو مرمتي ڪم اڌ ۾ ڇڏي فرار ٿي ويو آهي، جنهن سبب شاگردن جي تعليم سخت متاثر ٿي رهي آهي. هنن اختيارين کان مطالبو ڪيو ته ٺيڪيدار خلاف نوٽيس وٺي اسڪول جي عمارت جو ڪم مڪمل ڪرايو وڃي. هريا روڊ لڳ غازي ابراهيم شاهه درگاهه ڀرسان ڪراچي کان پنجاب ويندڙ مال گاڏي ٽرين جون ريلوي ٽريڪ تان نو بوگيون اوچتو لهي ويون، جنهن سبب ريلوي جي اپ ٽريڪ سميت ڊائون ٽريڪ تان گذرندڙ مسافر ٽرينن کي نوابشاهه، محرابپور، حيدرآباد ۾ ڪيترائي ڪلاڪ روڪيو ويو. ريلوي انتظاميا موجب ريلوي ٽريڪ جي بحالي لاء ٽن ڪلاڪن کان وڌيڪ ٽائيم لڳي سگهي ٿو. سکر ۽ ٻين علائقن مان هيوي مشينري طلب ڪئي وئي آهي. گپچاڻي جي آبادگارن سنڌو درياهه ۾ ٻوڏ واري صورتحال باوجود گجر واهه مان نڪرندڙ جيميل شاخ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگارن پاران احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي آبادگارن چيو ته سنڌو درياهه ۾ ٻوڏ واري صورتحال آهي، سنڌ سميت پنجاب جا علائقا پاڻي هيٺ اچي ويا آهن پر هن وقت تائين آبپاشي عملدارن پاران جيميل شاخ ۾ پاڻي ڇوڙ ناهي ڪيو ويو، جنهن سبب آبادگارن جو فصل سڙي رهيو آهي، جڏهن ته پاڻي جي کوٽ سبب انسان توڙي جانور اڃ وگهي مري رهيا آهن.